وشتاں دور و وشتاں باریگ، وشتاں عہدی دور بلوچانی۔ مجلس و دیوان ات امیرانی، تاب دیگ ڈالچائیں بروتانی۔ دمبگ و سرسینگ گرانڈانی و نوشتنت ورنایاں دل و جانی، سبزتاں تل و سنجتنت تازی۔ مرچی مئے دیوانا واجہیں کماشی نشتہ پیشی مردمی شکاری واجہ علی کہ ما یہ گپ تران کنیں۔ واجہ، پیسرگیں دور و انگیں دور فرق چی؟ پیسرگیں دور وشتر بیتا، انگیں دور وشتریں؟ ارے پیسرگیں دور سک وشتا۔ او۔ پیسرگیں دور مردم روایا۔ او۔ پیسرگیں مردم گندکی گدارکا۔ ہاں۔ پیسرگیں مردم دل کو صفا، دومی براتا کو یکا۔ ہاں۔ انگیں مردم غیر ہمراہ ہیں۔ او۔ کئے لوگ دپا باریں چطوریں، آ بری مردم حد گپی بیتا، گڑا ہما گپا گوں ہما گپ بیتا۔ ہاں۔ ہمی گپ ہم ہنر و ٹگی و دروگ و لچی و ہمی ہمراہ ہیں۔ او۔ وہدگیں دور وشتر تاں۔ وہدگیں دور وشتر تاں۔ بلوچی۔ ہاں۔ ادو کوہان شو، یکی دومیگا تنیگا، ہمراہ شکارا شو، یکی دومیگا تنیگا۔ ہاں۔ اگر ترگی شو، کہ برے ما تو ہمراہ بیں۔ او۔ ہمی یوکا رو، یوکا کئے۔ ہاں۔ تو کجا بتگا، میں انگو بتگا۔ نام نگی۔ نام نگی۔ شکارا رو، اسی ما انگو۔ چرا نہ جا ہشکا کئے بلے مردم نی گوشت وراں۔ او۔ پیسرگیں مردم سید جتا لوگ پہ لوگا بار کتگے۔ او۔ انی نی سیدا رو بہائے کن۔ او۔ او مردما نگوشی گو کنگو سیدا۔ او۔ انگو مرگا، ہاں۔ انگو ماہیگا۔ او۔ انگو چیا۔ ہاں۔ انگے مردم درو وجہ ٹھگ گئے۔ ٹھگ گئے۔ او سمجھات کے؟ او۔ تو ٹھگ و دروگ بند و ہنر۔ ہاں۔ مگوش منی ناکوزتکیں، مگوش منی چکیں، مگوش منی برازتکیں، ٹھگ و ہنر۔ او پیسرگیں مردم شو دل سپا بیتگاں۔ کشگا برتگ چیا، اے اللہ تیار۔ او۔ او۔ کجا واش بیتا میں کرا مردمی بے۔ ہاں۔ اے کرا مردم اتکا شفا دیوان کتا، گپ رپ دیوان کتا۔ مذاق، خنداق، ہنی کے سے مات موت پیسر ہے۔ ہنی شفا دیوان نی۔ مردم۔ او۔ موت دیا یہ۔ او۔ او۔ سلام علیک۔ پیسرا کو کندگا ادھر دزگر کائیا۔ او۔ کان ما ہچ نہ کناں، من جوڑی کناں۔ او۔ انہیں اسے پیسرا دیا یعنی چکائے کے دولت کے دیا شرف تھا۔ او۔ جندا شر مزہ۔ او۔ جوڑی مکان۔ ہاں۔ ہمیں اور۔